بلوچ، کیاں مونجھا ٻیٹھے آئے؟ مونجھا یار، اتھاں اتھوں چھٹاں، 15,000 دی کنال مکی آ گھدی میں۔ اڄ چوتھی ݙینہوار کپاں میں ہتھاں کال کھڑا ڳیا۔ جھا ݙکھا مار کے۔ لوک ساݙا آہدن بھئی گھاہ دی بربادی کریندن۔ اساں یقین کریں، او اتھوں شروع تھئے، اے تک آیا ٻیٹھا، ہک ہی ٹائم the گھاہ بچا کھڑے۔ خدا دے بندے، میں تہاکوں بد دعا نہ ݙیندا۔ بد دعا میں نہ ݙیندا، جیڑھے مسلمان کپ ڳئے، بشرطے خدا دا ناں منو مُل آلے گھاہ چ گزارا کہ ہک ݙینہوار بندہ کپیندا ہے، ݙو ݙینہوار، او کیارے دی بربادی کر کے نکل ڳئے وے۔ اللہ دے بندے، کوئی احساس ہی نہیں آیا، 15,000 توں کنال ہے۔ مہربانی کر کے میں تیرے مال کوں بد دعا نہ ݙیندا، اللہ رزق اضافہ کرنے۔ تے کیا ٻہہ دے کپو چا۔ چوتھی ݙینہوار ہے، میں ہتھ رہ جیڑھا میݙے نال ٹردا آندا ہے۔ توں پیسے ݙتے وے تے میݙا ہتھ ݙیویسیں۔ جیڑھے میݙی آواز سݨدا پئے، جیڑھے کپ ڳئے۔ اللہ تے اڄ اساں جاڳسوں۔ نہ، جاڳ ہݨ ماں کتھاں جاڳسوں، کتھاں جھوک تے گھر ہے، بھرمی تے گھاہ کون جاڳے؟ اچھا۔ سالا جاڳدے نہ ہے، تے ہتھ ٻدھی ٻیٹھے، 3 کلے مکئی ہے، تے میݙا کیا لبھدے؟ ہاں، اینوں ݙیکھ۔ سونی کر چا۔ کہیں دی تھٻی کونی کپی پئی۔ یقین کرائے بھرا، لوک جیویں ہݨ ہر کنا دل آکھن پئے بھئی اساں گھاہ دا نقصان کریندے ہیں، ساݙا ݙیکھو تاں نقصان مُل آلے گھاہ دی بربادی پر۔ اے ہݨ نشانی کتھاں لا ڳیا میں؟ نشانی اتھاں لا ڳیا ویرو۔ اے نشانی لا ڳیا ہی بھئی بختا۔ ہاں۔ مار، اے جو رکشہ کپ گھن ڳئے۔ جی ہاں۔ لڳدا ایویں رکشہ کپ گھن ڳئے بلوچ۔ ودھیا نقصان لالا تھی ڳئے، تھی ڳئے۔ اللہ دا ناں منا کرو، جے ساری ݙیدھے ویڈیو لائک شیئر کیتا کرو۔ متاں کو روزی لائق تھیندے ہوئے، گھاہ دا خسارہ تاں لائک شیئر دے برابر کرو چا۔ کوئی نہ کوئی کمنٹ سے کیتا کرو میرا جانی۔ بڑا مہربانی ہوسی، اللہ جیڑھا گھاہ کپ دے کو ہدایت ݙیوے، ٻیا کہیں دا نہ کپے یار۔ اللہ دا واسطہ وے۔ میں ہک ٹائم دا گھاہ بچا کھڑے، گرمی کھاݨ۔ گھاہ نیڑے لڳ ڳئے تیرا۔